الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا رضي الله عنهم ورضوا عنه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے پئیاں دس دیاں پنج اذاناں نے سارے مل کے ذرا میرے نال پیار نال حضور دی نال پڑھنی ہے تاکہ سرور آ جاوے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے سارے کہنا شاناں نے میرے نال مل کے حضور دی نال تے حصہ پاؤ اللہ جاندا کی پارٹی واسطے بولتے ہو اپنی تنظیم واسطے بولتے ہو اپنے واسطے بولتے ہو انہاں پارٹیاں بدلے تے تیر تے جناب شیر نے تیرے کام نہیں آنا تیرے کام مصطفیٰ نے آنا ہے اپنے نبی واسطے بولیا کر تیرا نبی تیرے واسطے ادوں بولے گا جدوں قیامت کو تیرے واسطے کوئی نہیں بولے گا ذرا مل کے پیار نال ساڈے نبی دیاں اونچیاں پئیاں دس دیاں پنج اذاناں نے اے پنجا بڑا مشہور ہے ذرا ہاتھ چوک کے کہنا ساڈے نبی دیاں اونچیاں اللہ جاندا ہے جنہوں حضور نال پیار ہے جڑا مصطفیٰ کو آخری پیغمبر مانتا ہے وہ اپنا ہاتھ چوک کے کہے باقی سارے چوک رہن ساڈے نبی دیاں اونچیاں پئیاں دس دیاں پنج اذاناں نے پئیاں دس دیاں پنج اذاناں نے کوئی بھی ٹائم میرے نبی دی ذکر تو خاموش نہیں ہر وقت ہر گھڑی دے اندر ذکر خدا ہے تے ذکر مصطفیٰ ہے ساڈے نبی دیاں اونچیاں پئیاں دس دیاں پنج اذاناں نے گواہیاں دتیاں زمیناں آسماناں نے گواہیاں دتیاں زمیناں آسماناں نے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے اللہ جاندا ہے یورپی ملکاں دے اندر اے جناب یہودیاں تے عیسائیاں نے جناب پوریاں بند کرا دتیاں سپیکر بند کرا دیتے مینوں ایک بندہ پوچھن لگا کی وجہ ہے میں کہا اے یہودی تے عیسائی سمجھدے نے حضور دا ذکر ہر وقت ساڈے نبی دا ذکر ہفتے نو ہوندا ہے ساڈے نبی دا ذکر اتوار نو ہوندا ہے تے مسلماناں دے نبی دا ذکر ہر گھڑی تے ہر وار ہوندا ہے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے پئیاں دس دیاں پنج اذاناں نے عظمت آل نبی بھول نہ جانا
सोने दियां कानां ने साडे नबी दियां उच्चियां शानां ने साडे नबी दी शान निराली है साडे नबी दी शान निराली है जिदे मोढे ते कमली काली है जिदे मोढे ते कमली काली है साडे नबी दी शान निराली है जिदे मोढे ते कमली काली है। अर्ज करना चाह रहे हैं दीदाने मन इमाम आली मकाम हसनैन दे नाना पाक मानने वालों अल्लाह जानता है कि ना पलीता जाओ बेहयाई दी बहू आवे वो आले अतहार का मानी नहीं हो सकता वो अस्हाबे नबी का मानी नहीं हो सकता जिन्ना घरां दे अंदर बेहयाई का मजर फुटे उन्ना घरां दे अंदर वो जनाब नबी भी आले अतहार का मानी नहीं हो सकता वो फातिमा बतूल का मानी नहीं हो सकता। अर्ज करना चाह रहे हैं बड़ा बड़ा लफ्ज कहने लगा अस्हाबे नबी असवाज नबी बनाते नबी कुरान ने भी ऐलान फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम अर्रिज्सा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा। मेरे रब्बे करीम ने फरमाया वद्दुहा दे मुखड़े वाले वल्लैल दियां जुल्फां वाले माज़ाक दे काजे वाले अलम नशा दे सीने वाले हलीमा दे राज दुलारे बदनरा तकल्लुबा वजीका फिस्समा दे चेहरे वाले मुज़म्मल दी कमली वाले मुदस्सर दी चादर दे सुन वाले हामीद दे कुरान वाले ताहा दी शान वाले बदरे मुनीर दे मकाम वाले सिराजे मुनीर दे चेहरे वाले हामीद दे कुरान वाले ताहा दी शान वाले यासीन वल कुरानिल हकीम दे ताज वाले फरमाया दीदी रब्बे जलील हुक्म किए अजीजान मन इस दुनिया के अंदर जिंदगी बसर करने वाले मुसलमान भाइयों मेरे नबी का बचपन भी आलाओ मेरे नबी का लड़कपन भी आलाओ मेरे नबी की जवानी भी आलाओ मेरे नबी का बुढ़ापा भी आलाओ मेरे नबी का ज़हर भी आलाओ मेरे नबी का बातिन भी आलाओ मेरे नबी का कौल भी आलाओ मेरे नबी का फेल भी आलाओ मेरे नबी के असहाब भी आलाओ मेरे नबी के अज़वाज भी आलाओ सैयदा रुकैया भी आलाओ सैयदा उम्मे कुलसूम भी आलाओ सैयदा उम्मे कुलसूम भी आलाओ सैयदा ज़ैनब भी आलाओ इमाम हसन भी आलाओ इमाम हुसैन भी आलाओ। अर्ज करना चाह रहे हैं सैयदा हैदर करार भी आलाओ अर्ज करना चाह रहे हैं मेरे नबी के बदर वाले भी आलाओ उहद वाले भी आलाओ खंदक वाले भी आलाओ मेरे नबी का सारा घराना आलाओ अल्लाह जानता है अस्हाबे नबी भी आलाओ इस दुनिया के अंदर मेरे नबी का खानदान आलाओ मेरे नबी की तालीम आलाओ मेरे नबी का इल्म आलाओ मेरे नबी का इल्म आलाओ मेरे नबी का इल्म आलाओ मेरे नबी का लब आलाओ मेरे नबी का इस कायनात के अंदर घराना आलाओ। कुरान ने भी ऐलान फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम अर्रिज्सा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। सारा जग कहता है अल्लाह सानू पाक कर दे मौला सानू पाक कर दे। अर्ज करना चाह रहे हैं हर फिरके का बंदा कहता है मेरे अल्लामा साहब पाक ने पर गारंटी कोई नहीं मेरे हजरत साहब पाक ने पर गारंटी कोई नहीं मेरे अदीब पाक ने पर गारंटी कोई नहीं मुफक्कर पाक है पर गारंटी कोई नहीं नमाज़ां पढ़ने पर गारंटी कोई नहीं हज करने गारंटी कोई नहीं ज़कातां देने पर गारंटी कोई नहीं। अर्ज करना चाह रहे हैं तहज्जुद पढ़ने पर गारंटी कोई नहीं नफल पढ़ने गारंटी कोई नहीं अशरात पढ़ने पर गारंटी कोई नहीं। सारा जग कहता है मौला सानू पाक कर दे पर गारंटी कोई नहीं। अर्ज करना चाह रहे हैं खालिक़े कायनात ने अपने महबूब को फरमाया असीं तुहानू ते तुहाडी आल नू पाक कर दिता है। सारा जग कहता है मौला सानू पाक कर दे सारे असीं नेकियां करने पर सानू गारंटी नहीं पर एक घराना ऐसा है जिसके बारे खालिक़े कायनात ने फरमाया ऐ मेरे महबूब असीं तुहानू और तुहाडी आल नू पाक कर दिता। जिहदे बारे अल्लाह कहे कि पाक कर देता ओदी पाकी अंदर कोई शक हो सकदा नहीं शक हो सकदा। जिन्हां ने मन इमाम आली मकाम हसनैन दे नाना पाक मानने वालों
شکوے نہ کریا کر عرض کرنا چاہ رہا ہوں فجر دے اندر محمد والے محمد ظہر دے اندر محمد والے محمد عصر دے اندر محمد والے محمد میں عالیہ تھا کر چوکی دار بن کے میرے سامنے شان اہل بیت کو رکھا گا عرض کرنا چاہ رہا ہوں عصر دے اندر محمد والے محمد مغرب دے اندر محمد والے محمد عشاء دے اندر محمد والے محمد نفل دے اندر محمد والے محمد تہجد دے اندر محمد والے محمد سنت دے اندر محمد والے محمد جنازے دے اندر محمد والے محمد اشراف دے اندر محمد والے محمد میں کل مقدی مقام اور نماز نماز نہیں جن دے اندر محمد والے محمد دے درود نہیں اللہ ایسی نماز ہی نہیں قبول کرتا جس نماز دے اندر محمد والے محمد دے درود نہ پڑھے عرض کرنا چاہ رہے ہیں میں اپنی آخری بات کر کے میرے سامنے اپنے لفظاں کو جناب اختتام کی طرف لے کے جاؤں اللہ جانتا ہے قرآن کریم نے یہ اعلان فرمایا ہے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ جڑا بندہ چاہتا ہے کہ مینوں اللہ کا پیار ملے اللہ کی محبت ملے اللہ کریم نے فرمایا وہ میرے مصطفیٰ نہ پیار کرے اللہ جانتا ہے سن ذرا میرے مصطفیٰ کریم آقا این کر کے کملی والی چادر بچھایا فرمایا امام حسن اے حسن سیدنا حسن تسی بھی آ جاؤ امام حسن تسی بھی آ جاؤ حضرت حیدر کرار تسی بھی آ جاؤ فاطمہ بطول تسی بھی آ جاؤ اینا سارے گھرانے والیاں میرے مصطفیٰ نے اپنی چادر دے اندر لے کر کے فرمایا اللہم ہاؤلائی اہل بیتی اللہ اے میرے گھر والے نے تمہیں نہ پیار فرما فرمایا جڑے انہاں منن والے نے انہاں نال بھی پیار فرما اللہ سانو کہہ رہا ہے کہ تسی اگر میری محبت چاہتے ہو تو میرے نبی نال پیار کرو میرا نبی کہہ رہا ہے جڑا میری آل نال پیار کرتا ہے اللہ تو او دے نال پیار فرما عرض کرنا چاہ رہے ہیں امام علی مقام حسین دے نانا باپ زمانے والو علی علی سارا جگ کرتا ہو پر میں علی کرتا ہو او میں کوئی کرتا ہو عزیزان ہم میں تیرے سامنے میرے مصطفیٰ کریم آقا نے فرمایا ہوں کائنات دے سردار نبی نے فرمایا ہوں انتا اخی فی دنیا والآخرہ دنیا دے اندر حضرت علی میرا بھائی ہے عرض کرنا چاہ رہے ہیں فرمایا من سب علیاں فقد سبانی ترجمان مسلک اہل حدیث بہت زندہ باد ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا حافظ عبدالرؤف یزدانی صاحب میں اپنی بات کو اس جگہ پہ اختتام کراں گا دعا ہے اللہ کریم جو سنیا سلام کی توفیق عطا فرمائے حضرت مولانا سرمایہ اہل حدیث ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا عبدالرؤف یزدانی صاحب تشریف لا چکے ہیں اللہ ان کو صحت والی نبی زندگی عطا فرمائے ماشاءاللہ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں خطیب دل نشین فاضل نوجوان حضرت مولانا قاری حذیفہ سعید صاحب جیسا کہ آپ دیکھ رہے ہیں شیر ربانی جانشین یزدانی حافظ عبدالرؤف یزدانی صاحب الحمدللہ تشریف لا چکے ہیں تو میں مختصر خطاب کے لیے دعوت دیتا ہوں قاری حذیفہ سعید صاحب حفظہ اللہ تعالی